تدرون كم بالأجر اللي تلاقون يوما على المصطفى الهادي تصلون. تدرون بالله يجيب اللي يصلون. صلوا عليه وسلموا قد ما تحبون. تدرون كم الأجر اللي تلاقون يوما على المصطفى الهادي تصلون. تدرون منه يجيب اللي നാടുനീളെ പ്രഭാ പരത്തിയ പൈതൃകം നാമം ശൈഖുൽ ജാമിഅത്തൻ കീർത്തനം. റൗള ചാരെ അഹ്ലു സുഫ സ്വഹാബരെ ഓർത്തുവിങ്ങും ശൈഖുനാഥൻ ശിഷ്യരെ. നാടുനീളെ പ്രഭാ പരത്തിയ പൈതൃകം